اوڑے پیپور۔ ہرچی کہ لک و بیست من ترجم منی دل ءَ چونیں مراد ہست۔ من نزانت تو چش کنے گوما۔ آئی ٹی وی۔ آئی ٹی وی جان، منا اے امید نہ پلک تو گوما چش کنے، مئے دل ءَ ہزار مراد و ارمان مانا۔ واجہ کہ ترا نگو کہ گوند والا ماسی آں؟ شوکت۔ آئی ءَ شوکت ءَ گو اے گوند والا ماسی آں، بلے من زاناں کہ شوکت جان من گو مئے خلاف ایں۔ جاوید تو شر نکو گوما جگر۔ جاوید تو سندھی ٹگاں چہ ما دیمتر۔ محمد ءَ کمک ءَ ترا تپری جتگ بل تو۔ او۔ بد آئی ءَ زبان ہوں وشیں رندا دا۔ او۔ مرد منی الان تو دعوت ہم کو ہمیشی واسطہ ہو۔ دعوت کو، کوکڑے پات، کوکڑے گراس، گریب گنجاشہ۔ ما ہزار امید کشی کہ ما اے لک و بیست ادا من رسی۔ شکریں اللہ بلکہ 2 لکھ کی تنخواہ باں۔ ہاں۔ ما او مالا مال۔ ہاں۔ من گو نواز شریف من سر کوپک تو شکے جال تر بھی سالی ایک بچلے اوڑا۔ بلے درستی وارت، دی شپا واب حرام با۔ واجہ اسپتان۔ واجہ اسپتان و بربادی گنتر روکت چی۔ آئی پنچی جتا۔ ما 5 لکھ گراں۔ ہاں۔ او۔ بسوچ لوگا کہ پر خریدی۔ بسوچ لوگا کہ پر خریدی۔ ترا منی چشماں سرا بزگ نبی، کوری معذوری تو منی زرا برے ظالم۔ آئی ٹی وی مارا بلیون دا۔ من تو اشکتا کہ بے محنتا زر نہ رسیتے۔ ما اے گپ جا، واجہاں کو محنت شو کنگا ہے، کمے 10 سیکنڈی فلمان دئیگے، ہمشاں شو چارگا ہے، آ پشت ملینر بھی شو گا۔ زانک پہ 10 سیکنڈ فلم ءَ مارا لن لکشمی نقشی نہ داں۔ اے وجہ 10 سیکنڈ فلم ءِ واسطہ داتگ کہ سود مہ باں۔ ہاں، سود مہ باں۔ ما ایک دیتاں، اور نمبر منی 140 آت کہ اے روچ من تی 30,000 تی تنہا بستاں، گو، ہو، ہو، ہو۔ یا تنہائی اودا، یا تنہائی چداں۔ ہاں۔ اودا بزنس، ماہی 5 لکھ پگو کرکا۔ ہاں۔ یعنی، بلے چی بگوشاں واجہ؟ اے وھدی تئی اکاؤنٹ کہ واجہ کل کہ ریجیکٹ بو، چکہ زر مان ترا یاد بی؟ واجہ لکھ و چل و چیزے مانتے۔ ہاں۔ ہمے روچا ما گو واگاں پاد اتکے صبح سرا پجرا۔ کہ چی جننے؟ ویڈرو جننے۔ ویڈرو چی ہمے ویڈرو ہیں، چی ہمے ہم شومن نام نہ زان، کم پتہ پتہ ہنچی نام کتگ مئے بلوچن دپن نیایا۔ ہاں۔ وڈرو۔ وڈرو وارا سندھی وڈیرہ نے گوشتا۔ وڈرو یعنی پیسہ کشگ نا۔ پیسہ کشگ، پدا دگہ چی نام پہ کت، چی کنی گوشتی؟ اپگریڈ۔ اپگریڈ کن۔ ما شگر تی اپگریڈ سر چی؟ P4 را P6 بکن، P5۔ ما یا بری شگر، شگر ما پیسرا وتا گانتے نہ پات، یا بری ما کو اپگریڈ کری پا۔ تو بلے P1 و P2 نہ جچے تو P4 چے جا؟ P4 من جا کہ من گیشتر گران نا۔ آو، اش P4 تنہا چالو بی نا۔ تنہا چالو بی تو ہما لکھ و بیست کئے۔ 30,000 آ، لکھ و پنجاہ دا آئے گے، بس لوگ چلی ہمشہ تنہا کہ گران آئی ایر کنا۔ دیما دگہ ہزار نوکیں مراد۔ مپر ترا بی پی گے نو شریں شوقیں گپ بجن کہ نی بلوچ دیما شیں چیز بزوریں مزوراں۔ بلوچاں ہمشہ بلوچاں کہ وتی پریشانی کنگ، پریشان کنگ لوٹاں، بزیرن بل گولیان سر پنگو مئے پیما، اگن لوٹک ما وتی، ما وتی صحت بل برابر ہمیں وڑا رہوں تو داری و پیشی کنیں تو لاپی درگیجیں و مزیرن۔ مزیرن تو شے، ہاں؟ نہ، اگن لوٹاں ما گولیان سر۔ پچاں لگوشی باندا پدا ہمیں ماسی پدا کہاں دائنا؟ ماسی نہ، انی اتکا گوشتی بہ 4,000 ہی ہے۔ بیا ہو جان۔ پدا گوشی، بیا 20 20,000 دگہ بدیش و زرم گیشتر کن شوار دیانے، ما سر گوستگیں واجہ۔ پدا گوشی، بہائے بی، ہمیں پوٹو کو چشماتی بہائے بی دئیے۔ واجہ کہ ناکو شیرو نامی مردے است، ما جست کت ترا یاد بی۔ ہو، ناکو شیرو گوا بس گوشتی، مزیر تی چوکاں سر گوزے۔ ایشوار رد داں، بلے ما ایشو گپ نہ گے۔ تو گڑا کرا ٹگا را گوش داراں گپانا؟ ٹگا من گوش داراں۔ ٹگا حرام ہے، ٹگا بعد بو کم کو سنگت بجن ہما شپا تو نہیں۔ کم کو سنگت بکشی۔ کم کو سنگت بکشی۔ اللہ۔ او، بس صرف مرتی چی زار مرتی۔ وابے دنیای تو ورچی ادا پیسائی عشق مکن۔ اشان کو وتا سنبھال پیدا۔